بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان، تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آغاز۔ ساڑی اج نی ویڈیو نا تساں ٹائٹل، تھمب نیل تکی کے سمجھی گئے ہو، ساڑی ویڈیو جیڑی اج او بالکل گفٹ کھولنے پر ہے۔ تے انشاءاللہ ویڈیو تساں کی اگے چلی کے بڑی پسند ایسی۔ جیڑے بھین بھرا چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کری کنے، ویڈیو کی لائک شیئر لازمی کرے۔ تے باقی 5 روز سوں ویڈیو میں نہ اپلوڈ کری سکیا، اس نی وجہ اے سی کہ محمد عیسیٰ کی اساں بٹھایا تھا مسلمانی، تے پھر اس نی طبیعت نہ ٹھیک ہونے نی وجہ سوں میں پھر کوئی ایزی نہ ہوئی سکیا، تے ویڈیو وی نہ بنائیاں تے نہ اپلوڈ کیتیاں۔ تے اج میں ٹائم ہے سی تے ویڈیو بنانے آں، تے کیونکہ میں سے وعدہ کیتا سا کہ جیڑے گفٹ وغیرہ آئے ہوئے سارے تساں کی دساں۔ تے اج چلنے آں، ہن اساں گفٹ سارے کھولنے آں تے نال ہی تساں کی دسنے آں۔ Welcome to the world محمد عیسیٰ۔ اے ماشاءاللہ جتنے وی گفٹ پے ہوئے، اے سارے محمد عیسیٰ نے۔ انہاں وچ کہہ کچھ ہے، اساں کھولنے آں اور کس کس دتے، اے وی تساں کی دسنے آں، اور انہاں نے وچ کہہ کہہ آ، اے سارا کچھ کھولی تے تساں کی دسنے آں۔ سارا کچھ نفیسہ کھولسی، کیونکہ میں اج نی ویڈیو بنانی ہے، کیمرہ مین خود ہاں، تے اس وجہ سوں کھولنے جاساں نال نال، نال نال تساں کی دسنے جاساں۔ چلو جی، جتنے وی سارے گفٹ ہے، انہاں کی اک سائیڈ اپروں شروع کرو، اس سائیڈ اپروں۔ پہلے اس گفٹ کی چاؤ، اس نے وچ کہہ آ؟ اے سا کلیم بھائی نی طرفوں، نے وچ کہہ کچھ ہے دسو۔ اس نے وچ بیبی نے کپڑے نے سوٹ دو۔ اس نے وچ بیبی نے دو کپڑے نے سوٹ آئی گئے، ماشاءاللہ زبردست ہوئی گئے۔ انہاں کی سائیڈ پر رکھو۔ اس تو پہلے اس کی وی نال کھولو۔ اے حالات، چلو نال جگہ بننی جاسی۔ اے سا حاجی وقار صاحب، ساڑے بہت ہی اچھے بھائی ہن، اے انہاں نی طرفوں ہے۔ کھولو جی، اس نے وچ کہہ کچھ سپیشل ہے۔ اس نے وچ پہلی تے پاکستانی سوٹ۔ پاکستانی سوٹ، بلکہ اساں کول اجے تک محمد عیسیٰ نے اساں کپڑے پاکستانی کونی سے سلائی کرائے ہوئے، تے اے وقار بھائی سپیشلی گفٹ تے اساں کی پہلے دے گئے سے، پر اے میکی اک دو دن بعد وچ پھر انہاں تیار کرایا تے دتا، تے میں گفٹ نی اوپننگ نہیں سی کیتی، تے اے سارا کچھ رکھیا سا تے میں اس نے وچ بائی چھوڑیا۔ اے سا اک پاکستانی سوٹ، باقی اس تو بعد دو بلینکٹ۔ دو بلینکٹ آئی گئے، ماشاءاللہ، سائیڈ پر رکھو۔ گڈی۔ واہ جی واہ، وقار بھائی تے میں نا نال اک گڈی وی گھنی آئے۔ تے اے اجے تے محمد عیسیٰ چھوٹا، چلو جس لے بڑا ہوسی تے اتنے ٹائم تک اس کی سائیڈ پر رکھی چھوڑو۔ چلو جی، اگلا گفٹ اے ہے جی، ماشاءاللہ ساڑے بہت ہی اچھے بھائی اور ماڑے بھائی چارے صدف بھائی، اے انہاں نی طرفوں ہے جی۔ اس نے پر ماشاءاللہ، ماشاءاللہ، صدف بھائی ہوراں تے ہیلی کاپٹر گھنی آئے۔ بلے بلے شاہ جی، تساں تے میں آیا کہ ہیلی کاپٹر گھنی آئے، کیا سوچنے سے جی ہن پیو پتر اساں ہیلی کاپٹر بی سواری کراں۔ چلو جی، اے ماشاءاللہ زبردست ہوئی گیا جی۔ محمد عیسیٰ نا اک سوٹ۔ ٹھیک ہے، ماشاءاللہ، اک آئی گیا، اے وی سردیاں والا سوٹ۔ اک تو ساں واسطے سوٹ سردیاں والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، اے اک نیوی بلو ہے، بلیک ہے۔ بلیک ہے۔ چیک کری کنے آں، شاپرے چ سمجھ کونی لگنی۔ ہاں، بلیک کلر نا اک سوٹ ماڑے واسطے زبردست ہوئی گیا۔ چلو جی، اگے۔ اک ماڑے واسطے سوٹ۔ ماشاءاللہ جی، اک نفیسہ واسطے وی سوٹ۔ اک اور سیٹ، بلینکٹ سیٹ۔ بلینکٹ سیٹ، اے وی محمد عیسیٰ واسطے، ماشاءاللہ۔ چلو، انہاں کی سائیڈ پر رکھو۔ چلو جی، اے فیضان بھائی نے دوئے گفٹ ہن۔ پہلے ویسے کھولے سن، میں کہا چلو انہاں ساریاں نال اک دفعہ اساں پھر کھولی چھوڑنے آں۔ چلو جی، اک سائیڈ پر وی کھولی چھوڑو۔ اے دوئے بیگ جیڑے نا، اے اک فیضان بھائی نی طرفوں سا تے اک انہاں نی مسز نی طرفوں، مطلب دوواں نی طرفوں دوئے بیگ۔ اے دوئے محمد عیسیٰ نے کپڑیاں نے جوڑے۔ ٹھیک ہے۔ مکمل سیٹ۔ اچھا، اس نے وچ؟ اس بیگ وچ امی ابا واسطے۔ ماشاءاللہ جی، اے اساں دوواں واسطے اک اک سوٹ۔ ماڑے واسطے بلو کلر نا سوٹ ہے اور اس نے واسطے اے والا سوٹ ہے۔ ماشاءاللہ جی، تھینک یو جی، ساریاں دوستاں نا بہت شکریہ۔ چلو جی، اے جتنے وی گفٹ آئی گئے، اے سارے، آئی تھنک، اے سارے جتنے وی گفٹ ہے، اے وقاص بھائی نی اور انہاں نی ساری فیملی نی طرفوں ہے جی۔ ماشاءاللہ جی، بہت بہت شکریہ۔ پہلے اساں نال نال کھولنے آں تے پھر اگے وی دسنے جانے آں۔ چلو جی۔ ادھروں سٹارٹ کرنے آں۔ اے ٹیڈی بیئر تے اس نے وچ کمبلی پلیٹی وی۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے گڈا وی ہے نال؟ ہاں۔ یا اے ویسے نال جڑیا؟ ہاں، گڈا وی ہے نال۔ ٹھیک ہے۔ تے اس بیگ وچ اک تساں واسطے سوٹ تے اک ماڑے واسطے سوٹ۔ ماشاءاللہ جی، زبردست ہو گیا۔ تے اے باقی سب محمد عیسیٰ نیاں چیزاں۔ چلو، اے کھولو، کھولو، اک اک دسنے جاؤ۔ اس نے وچ بب لگے ہوئے تے نکے جیاں ساکساں۔ ٹھیک ہے، نائس ہے اے وی۔ اے ٹاول۔ ماشاءاللہ۔ طرح کھانے جوگا ہوسی، اس نے واسطے بھی۔ اچھا، ٹھیک ہے۔ چلو جی، اور؟ تے اے نکی جی فیڈر۔ فیڈر آئی گیا۔ نیو بیبی بورن؟ ہاں۔ 0 ٹو 6 منتھ۔ ہاں۔ ٹھیک ہے۔ ایک ڈمی۔ ڈمی، ماشاءاللہ۔ اور؟ نیل کٹر سیٹ۔ ٹھیک ہے، ویری نائس ہے۔ اور بوٹاں نا ایک جوڑا۔ ٹرینر نا ایک جوڑا جس طرح۔ ٹھیک ہے۔ تھوڑا بڑا سی۔ اجے ہاں۔ نہیں پورے اچھے۔ ہاں، یہ جے مطلب کوئی سالاں نے کول ہوسی تے جے تے اسی اگلیاں سردیاں چ پورا آئی سی۔ چلو جی، نال یہ بھی دسی چھوڑنے آں نا۔ اتھا ایک ٹوائز ہے، ایک یہ گن ٹوائے۔ سیٹ۔ واہ جی واہ، یہ آئی گیا گن سیٹ۔ اے محمد عیسیٰ تے حارث کھیڈیا کرسن۔ یہ گل ہے، یہ دو، ایک ادھر بھی ہے نا، یہ بھی۔ ڈال ہاؤس جا سیٹ۔ ہاں، بالکل، یہ بھی نائس ہے۔ یہ بھی محمد عیسیٰ تے محمد حارث دو ایک بیج ہے۔ یہ گل ہے۔ چلو، انہاں کی بھی سائیڈ رکھی چھوڑو۔ اس بیگ وچ ایک ریپ ہے، کمبل جی ہے۔ نائس ہے یہ بھی۔ اس وچ محمد عیسیٰ نیاں ٹوپیاں۔ واؤ، نائس۔ ساریاں۔ ٹوپیاں محمد عیسیٰ نیاں بہوں، یہ کوئی پنج ہیاں۔ ہاں، بالکل۔ ایک ٹریک سوٹ سیٹ ہے۔ سردیاں والا صحیح، برفو والا۔ ہاں، جیکٹ۔ تا اے ٹراؤزر۔ زبردست۔ اس کا مطلب ایسا کہ اپنے علاقے چ پھرنے سے پھرو۔ یہ گل ہے۔ اچھا، برف پئی کوئی نہیں ہے، یہ زیادہ سردی لے موسم والا ہے، اجے سردی کوئی نہیں، بہت موٹا ہوا نا۔ چلو جی۔ اس بیگ وچ ایک 8 پیس سیٹ آف کپڑیاں نا۔ ٹھیک ہے، نائس ہے یہ بھی۔ تے اس نے وچ شیمپو، بیبی پاؤڈر، لوشن، نہانے والیاں چیزاں۔ ہاں، بالکل، یہ ساریاں، یہ بھی آ گئیاں۔ چلو جی۔ لاسٹ بیگ وچ اے سب کھڈونیاں نال بھریا۔ کڈنے جو اس نے کہڑے کہڑے کھڈونے؟ بلے، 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 یہ تے بہت بڑی جیپ ہے، آف روڈ چلنے والی جیپ ہے۔ ماشاءاللہ جی، یہ بھی خوبصورت ہے۔ چھوٹیاں گڈیاں، سپورٹس گڈیاں۔ سپورٹ گڈیاں، فاسٹ اینڈ فیوریس فلماں والیاں۔ اے کچھ لیگو ہے۔ اے بھی بلاکس کھیلنے میں تھوڑا بڑا ہوسی تا کھیلیا کرے۔ اے ساریاں چیزاں کوئی 2 سال نہ ہوسی تے جس کی پتہ لگسی کہ کیا کچھ ہے۔ اے اس نے ہن کم دے گئے۔ ہاں، یہ تھوڑے اور 2-3 مہینے سے بعد یہ چھنکلے نا۔ ہاں، بالکل۔ یہ ہوئی گیا سارا کچھ۔ لاسٹ ٹائم ہی اساں گفٹ اوپن کیتے تے سارے بندے پوچھنے سن، کمنٹس بھی آئے سے کہ اے جڑا چھوٹا بچہ آ، اے کون ہے، کس نا آ؟ تے اے میں تساں دسنا جلاں، اے ہے ہمارا بھتیجا، مطلب ماڑے بڑے بھائی نا سب سوں چھوٹا بیٹا آ۔ تے ہن اے اتھے ہی سا موجود، سارے گفٹ اس وی تکے۔ ہن میکی اے تو دس کہ تو انہاں ساریاں چیزاں چوں کیڑی چیز گھنسیں؟ کیڑی؟ ہتھ لائی دس نا۔ کیڑی؟ چاہ نا۔ بولے، اسی کیا ہے نے؟ یہ کیا؟ پستول۔ بلے جی بلے، اس کی بھی پتا کہ یہ پستول ہے۔ یہ گھنسیں؟ یہ تو گھنسیں؟ اس نے پستول ایک تے نہیں، یہ بھی پستول ہے نا۔ یہ بھی پستول ہے، تے یہ بھی پستول ہے۔ اللہ، یہ کیا کرسیں تو اس نال؟ کھیلا کرسیں؟ اور کوئی شے گھنسیں؟ ہیں؟ بس؟ بس؟ گل با نا۔ اور کچھ نہیں گھننا؟ ہیں؟ نہیں کرنا؟ اعلیٰ، چل صحیح ہوئی گیا۔ ماشاءاللہ جی، یقین کرو، انتہائی خوبصورت اور انتہائی پیارے لگے گفٹ۔ میں ساریاں بھراواں نا بہت ہی شکر گزار ہاں۔ کلیم بھائی، فیضان بھائی، وقار بھائی، صدف بھائی اور وقاص بھائی، شباب بھائی اور اسپیشلی انہاں نی فیملی نا، وقاص بھائی نی فیملی نا میں بہت ہی مشکور ہاں کہ انہاں اتنے ہی پیارے پیارے گفٹ آندے۔ تے باقی ساریاں چیزاں ماشاءاللہ اپنی جگہ پر، میکی دو چیزاں یقین کرو جس ٹائم نی میں تکی آنا، میں آنا سا انہاں نا ایکسپیریمنٹ میں جڑا نا کرنا ہی کرنا آ۔ ایک ہے جڑا صدف بھائی آندا ہیلی کاپٹر، تے میں جس دے رہنا آندے آنے میں تکنا سا کہ اے اڑسی کس طرح۔ ٹھیک ہے، ڈرون ڈارنے نا تے اساں کی تجربہ آیا کہ اساں ڈاری سکنے آں۔ تے باقی ایک سی اے وقار بھائی جڑی گڈی آندی ہے، اس نال تے نال ریموٹ ہے آ۔ اے تے چلو ریموٹ کنٹرول ہے، چلسی۔ پر اے ڈرون، اے جڑا اپنا ڈرون آخنا آ، ہیلی کاپٹر، اے کس طرح اڑسی؟ اس کی کھولنے آں تے چیک کرنے آں کہ چلنے وی ہے یا نہیں۔ کیا پتہ اتنا ٹائم ہے، ٹکے رہن تے خراب ہوئی جان۔ اساں چلانے آں، جے چلنے ہوئے ٹھیک ہے، تے نہیں تاں اے وی حارث ہی دیاں، او کھیڈسی۔ اس نے سیل ہے اور یہ ہے ریموٹ کنٹرول۔ اے ریموٹ کی بھی پتہ کونی سا چلنا کہ میں اس کی کھولاں کس طرح۔ آخر کار میں کھولیا تے اس نے سیل ہی کوئی نہیں۔ گڈی تے ادھر سٹارٹ ہوئی گئی ہے، اے لائٹاں شائٹاں مارنی ہے۔ اے ٹھیک ہے، اے چارج بھی ہوئی جانی ہے، اس نے نال کیبل بھی موجود ہے، چارج بھی ہوئی جانی اور اس نے وچ ایک بیٹری سیل بھی پینا ہے۔ تے اس نے سیل کونی سے، میں سوچیا شاید وقار بھائی اس نے سیل بھی پوائی ہوندے سن، اے ہن سیل نا خرچہ اپنے کولوں کرنا پیسی۔ چلو، اے تے رہی گئی ہے چیز، اے تے نہیں چیک ہوئی سکی کہ چلسی یا نہ چلسی۔ چلو، ادھر سیل آندے نا، پھر اسی چیک کرتا ہوں۔ اس کی رکھنے آں سائیڈ پر، وقتی اسی بند کرنے آں۔ ٹھیک ہے، ہن آئی گیا جی ہیلی کاپٹر۔ لو جی، اے ہے ہیلی کاپٹر۔ تے سوچنے آلی گل ہے، اے بھی ہے چارج لایا، پھر پر اے اڈسی کس طرح؟ شاید۔ انہاں چھوڑی تے نہ مڑی لبھے نا۔ چھوڑو سارا۔ اے اڈری جاسی نا۔ اے اڈری جاسی تے مڑی لیسی کس طرح؟ پیاں رکھی ٹرائی کرو۔ اے سوچن آلی گل ہے نا، اے اڈری تے جاسی، مڑی لیسی کس طرح؟ کوئی سینسر ہوسی اس نا۔ نہیں یار، اے واقعی حقیقت گل ہے، اے کیا سٹوری ہے؟ اس نے پر لکھیا ہوا بھی کوئی نہیں کچھ۔ او اچھا، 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 اے ادھر ہے۔ اے تے کیا ہے؟ ہتھاں نا سینسر ہے نا۔ ہتھاں پر کم کرنا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بچیاں نا چودھری ڈرانا جہاز ہی۔ شاہ جی، خیر ہونی چاہیے، جے گیا ٹھیک، پھر تسیں ہور دینا پیسی ریموٹ کنٹرول والا۔ اچھا، یہ آپ اس طرح کرنا، بس اس کی فلائٹ اتنی ہے۔ اور لیسی کس طرح ہے؟ اے، لیسی۔ لینے دا چکر ہن کوئی نہیں۔ یار، ویسے ہے فنی چیز ہے۔ اے حارث، تے لیسی کس طرح رولا، اے لیسی کس طرح اڈنا تے کیا ہے، لینے دا ہن چکر کس طرح ہوسی۔ نکیاں نال تساں انجوائے کرنے پے ہو۔ نہیں، لینا کونی نا۔ ہن تجربہ ہوئی گیا۔ زبردست ہوئی گیا۔